Eritrean Gabla TV. فلالي أطول السنة حساب كبرتات بلالي في طريق كله تزهب زخل إني ونقوله أولي ونقوله حولنا تفيس الناس القاين مل نابزيا متصوعينا نعانه تاول اخر الدات سلازي دلنا اود اندو تاود كودكم وقت كل فني بالكان دخلوا في كان خميل يا خوت دوز انا بس ساحكم ام اخوينك اود دهان دهان ود امو قالكم ود قدايكم مساكين زرارو قالكم عاون تقربكم قالكم امنوا تا انا كوزغر منسي نايلوم من اسياسي ابتي قام من حسن بنح ملات حجام يمزول أتاوخا ألوين بلوه وأتاوي يا بني سمعني ندو أبعر مشات قديفكا دكان خوزة حسيبكا لغادة ها؟ انت هلكي؟ مشك أتاوبعر كتكود كومي لا سزاره بتنا نستنيرا مزين تزاري بناني انا كو غزك بناي دلو انا هي جناي تصالرت زكو افكا ملكا تزار بولو زي تخل نعي بزو حي سمعني نير اجخ من راهي الجنا ردي بقى دي حنكم مخبري بقى عرف سمندو نعي روزا ما حزر انت يسمى زلو تسمعك سمعوي وا سخ زي سمع كيرو ما نخصم اخينا حكينا تطفو درست بازل تورا خميس لو كازي تغير لي زبال كما يزل هذا تا يريدون زوما بيس فنفس زي هو اي مودي وا سخ بل بس عيد غي سمعك روزا مسحاوي كيت مرعات الى ما هايت لك كم استبل يا بجخ كما يا ترى زغن راحكم كبر خي لك بدنا سامحوك يا صحفتي عدت هايتي كم يترد يوم بر فوس زركوكم حبركو أنت إل صحفتي ترى إذا خذوا بطان قرن بر حج كل توديني بقى كل توديني بقى يا سامعان بل إذا حج إذا حبرك كول الكاز خيار مسمان نمسك تزارو بلي بالكن كافتا زبلوخ خاخن دفر أدر ونتخو تقولوا لي بالكن وأنت إل صحفتي بس أمانني ترى إذا خذوا بطان قرني ما بدي هبتخ خمي خو
ክድሓና ይነግሮኒ ድሓር ደማ ዝኩሉ ገንዘብ ንሕክምና ዶውፅኦ ዘሎ ቀጨውጨው ይብለ ስለ ዘሎ ርግፀኛ ኢኹም ዝቕበሎ በሊ ድሓን ምህላዎም ሰረጋግፅ ክህልውለልክ ያኒ ግን ክንደ ኢኸ ቦርሳይ ክመላ እዋይ ኣነስ ክልተ ግዜ ተመላሊሰ 6800 እየ ማኽፊሎምኒ ግን እዚ ክብለክ ከለኹ ብሓቂ ተመሲልለዩ ፈውሰይ ኮይኑ እየ ረኺበ እዮ ዋይ ንዓይ ድማ መሰለለ ይኸውን ኣጃ ፀሓ ኣንቲ እየ ሰሓብቲ በዛ ኣይትሰከፊ 2000 ኣፈ ክመላ እየ ጥራይ ምህላዊ ምስ ኣረጋገፅ ክንገርኒ እየ ሰምዓል በል እዚ ሕጂ ዝሕብረክ ዘለኹ ቦታ ምስ ከድኪ ሕክምና ዝበሃል ክትከድ ይብልክን ምክንያቱ ሕክምናን እዚ ዝሰደክ ዘለኹ ቦታን ፍፁም ኣይቃዱኒ ዋይ እሞ ናሃፍተር እንታይ ኢለ ክምክን የለየ ዋይ ዛ ፀሓይተይስ እዚ ደኣ ጥራይ ስኽቲ ሓሳብ ተቐበል እዮ እምበር ሓንቲ ኸኒና ትጉሕፍ እያ ንሃብቲ ከዓ በሊዕዎ እዩ ትብል እዮ እቲ ኸኒና ጎዲሉ ምስ ረኣይ ከዓ ሃብቲ ከኣምን እዩ እዚ ኣባ ፅቡቕቲ ሓሳብ በቃ በለ ከምኣ ክገብረ ጥራይ ምህላዊ ምስ ኣረጋገፅ ክ ኣልሰሓፍተ ከይውዓልካይ ሓደር ቀልጢፍ ክንገር ብኣይ ስቕሰኒ ብኣይ ስቕስ እንደ ዝብለክ ዘለኹ እዚ ዝብለክ ዘለኹ ግን ፀሓይተይ ንልቢ ክኾነኪ ምስዝኾነ ሰብ ከይትዛረብሉ ዋሕቲ ዛረብኒ እየ ክውልልካ እዩ ዝኽየል ደቃ ይዛረብኒ ሓራይ ካልእ ከ እንታይ ክብለክ ደልየ መስልኪ ዝኾነ ነገር ድሕር ኣለዎ ሚስኮል ግበርለ ካብቲ ድኳን ክርሕቕ ኢልና ብዝኸባቢ ኮይንና ክነዕብል ኣንታ ስሎ ሓበንካ ደው ኢሉ ነይሩ ራይ ኣቶ ደረስካ ካብ ጀርመን ደው ኢሎ ሓበን ስለ ዘይፈልጣ ስይስሉ ናይ ሮዛ ስልሉ ኢሎምና እንታይ መፀገም ኣሎ ንሮዛ ሃበ ብላ ፅቡቅ ሕራይ ከመይ ከላ ፈትያ ፀሊያ መወዳእታ እኳ ክትቅበለ መጀመርያ ግን ነቲ ወዲ ክንርሕቆ ኣሎ ንሳሜኤል ሓውካ እውን ሮዛ ፅቡቅ ርክብ ኣሎ ወ ከም ሓደ ኣብ ሓዋ ገይረ ያ ሮዙ ዝኾነ ይኹን ዝመኸራ ድማ ሸዓሪ ሸዓያ ተተብራ ድሓን ኣነ ሞ በዕሊ እዩ ዘይረክቦ ፅቡቅ ሕራይ እማሓይ ማማ እንታይ ትኾኑላኺ እዩ እንታይ ኮይነ ኢለክ እንታይ ክትብል ንደልዮ ድሓን ኣነ ተረዲአ ክለኹ እንዴ ንስኸ ግን ብዛዕባ ቦኺ ክትፈልጢ ወይ ክፍለጠሉ ስለ ዘይትደሊ ከምኡ ምግባረይ የዛርበክሎ እዚ ኩሉ ትገብርዮ ዘለኺ ናይ ነገር ጥዑያት ኣእምሮ ይኮነ ስምዒ ዋላ ዛ ተማሃሪት ናይ ስነ ልቦና ዲኹም ትብሉ ስነ ኣእምሮ ኹን እምበር ወላዲትኩም ምዃነይ ባዕለይ ከም ዘዕቢ ክኸውን ግን ኣይትዘንክዕ ማማ እሂ ተዛረቢ መንሓስኪ ኣብ ጉድናይ ኣቦኹ ከም ዝተለኽታት ኣብ ናተይ ከዓ ከምዚ እየ ለይለይለይ ከም ትብል ኳ ፈለጢ ኣነ ከምዚ ትብልኒ ዘለኺ ኮንኩን ድሓር ከዓ ናይ ባባ ጉሎት ኮይኑ ተተሰሚዕኒ ኮፍ ኣቢለ ዛረበ እየ ሕጂ ግን ምዝራበይ ከማናጣዓይስኒ እዩ ስለምንታይ ተዛረበ እምበርቲ ኮይኑ ዳጠጣዕሰኪ ግን ክትፈልጥዮ ዘለካ ከዓ ጉቡእ መልሲ ከም ዘለኒ ኣይትዘንክ እዩ ኣቦኸ ክጋገ ከለዎ ሓንቲ ትብልዮኒ ክስቅ ኢልክ ክትርእዮ ዶ ትብልለኺ ማሕጅስ ሓቀይ ንደ ከመይ ድዩ ኮይኑ ትምዝራ ብቐዳማይ ነስበይ ዝሃበኒ ኢልክዮ 2000 ይብካ ኣውሒድኒ ኢልክ ተሰማማዕኩምን ኣነ ግን ኮፍ ኣቢለ ኣረዲእ እዮ ንሱ ከዓ ድሓን እዘን 2000 ንዝጎደለ መመልእ ይኹና ኣብ ከምዚኣ ዝበለ ድኳን ከድክን ግን ኣስቤዛ ግበራ ኢልና ኣብቲ ድኳን ምስከና ዝገበርክዮ ግን ብጣዕሚ እዩ ዘሕዝን ብጣዕሚ እንታይ እዩ ብጣዕሚ ዝሕዝንክ ሓዱሽ ድኳን ክንከፍዶ መደብ ኣለና እዩ እቲ ዘምፀናይ ኣስቤዛ ኮ ሓዱሽ ድኳን ዝኸፍ ጥራሕ ይኹን ድኡ ስቤዛ ዝገዝእ እ በዚሒ ኢልክ ዲኸ ተረዲኢ ክሎ ንዶ እንታይ ኮንኪ ስምዕስክ እታ ስርኤል ኣብ ቅድሚ ክደይኮነትን እያ ገንዘብ ሰመረ ምሳዩ ዝቕመጥ ዝበለትና እወይ ኢላትና ብጉሩህ መንፈስ ከይተሰከፍና ስቤዛ ክንወስዱ ኩያኹም ኢ ላ ሓንዲሓንዲሓንዲሓን ኤሳ ጓል ሓፍተይ ደው ትበለለይ ዋይ ሰሚዕኪ ሓቂ ብእግራን ተቐበርካያ ንግዚኡ ደኣኻ ክትቀብራ ትኽእል እምበር ግዚኣ ኣኺሉ ባዕላይ ኣብ ርእሳ መሰስ ኢላ ትወፅእ ሳራ ጓደይ ኣዝየ ዘመስግነኪ ኣዝየ ዘመስግነኪ ምክንያቱ ዋላ ድኣ ጉዳቦክ ዝፈልጦ ይኹን እምበር ኣብዘይ ተፀበኽዎ ግዜ እዩ በሪህለይ ስምዕስከ ክንደይ መዓልቲ ደ ገንዘብ ካብ ዝገዛ ይቀመጥ ኢለዮ ክንደይ ግዜ ደ ብስም ክልቴና ሕሳብ ንክፈት ኢለዮ ኣብኒ ክትፈልጢ ከዓ እቲ ገንዘብና ናብ ገዝኡ ከም ዝኣት እዩ ገይረ ንተ ረዲእኒ ኣሎ መስክነይቲ እዋ
كي ترى دعو دابا مفلات أكو أيك هو ورا جنا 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 دابا خصم مالي سيز فلفل حبت حموها تبو جيرقات فلتخ دوكم عباي وصعوهم الله انت هيا قديل لهم حما زرب باباك زرب سمري انت حبت عنا نت الزبلة عنا زي ترقمهم ما يتعبوا بدي لهم قبل كل خوكو سيب نتمرت خيط كله نسوق نتمرت واقعه لك قبل عمنا سيوم النيرو حانت قامير وانت تتبع لك وتعمم رحمة كنا زغوان حجي انا نخلطك في الكروخ بكم مثلين مخنيات عركيس فاب قزات اوعو ابزا قد ايزي اخت حقزان اخاس لزبالني حجي بزغوانة ازب عسب زول حابن شموع العرب ابزي اخونا خلها انا نفولتين السنات قنبالي ابزا سعد زي اسي كمي يالو سمري بحق تصبو تزاريبك كوناتات ناي زقلعه خبر هالكا محتاتكا زدنقي حجي زقلع عزي اب عسب يزول كل تخوناتات ناي بو تمليسو حسبو خلو يحزنو مغنياتو ناي تتقال حلفنه زي مقبال زياده خا هبت زمو اسم زغلي يبرهالك انا سمري حموخا ندقم معباي وتيعوم يخطب كلخا بخال ترقم يتردي يعني لومي ولدكا زول زمن ايكون كومو سلا زخونا يخا اسفها حقزن يزبل كازل بزعبة حبن تدا أخون كخا حبن كلت يوم سدرون وتصام مسقشو مسانا بحنت جزاي تتريف تمرت سلا زقارة لما مع عسبنا بتوهي أم قد من زق والعمد كاتنا مزراتنا نصف قد حتيتو يمتع يحتت بلا لخو صبا الله خا سمره ودنا غير كي حزنا جن كنت وعين خلنا أمو ده حنا تقول أخذ زرار بامو ده حرنا تقول دايكا أنفتنا تحب إيه بس فرحني دهاني أنا تسألم رداني قل حجة أبو ياك ردان زي كل درجة يبت حزولا روزا طيب لك كله خالة كالي إترف شما قلت لاتيك سادة تخينا ما قلت قوتي رونك نقرن الله لحر شما قلت لاتي سيدة أو تريد أني حمو ويكا أبوخي دفول طيب لين تسوقهم طيب أخبلي أنا ما حج انت أخذ فيها قوالكم هابنا زهو سواسا أي سادة لي أي بلكم لا سميتك اي سمبر روزا انا نحبط هذا عدلو خنقومي شو ما قلتها تكسدلي كن ابوخي انا زمر اخوات رايات مرأو انا زمرتكم سترات رايات مرأة انا بلا قلت تبقى يكون هيج سبتل ما يسمع عني اسخا ما عسك مسودو معين قرنو أنا خانة بيكون أبوي. شو عندي حرزة يتقبلهم؟ أنا ناتي وسنة خوستي. جن أبزي أحد راخد لك. الزوسل وسنة مع خاميني. صباح نقول زي كده نرمي. روزي. سكف تخرجني. باقي كم كنا فرق أدرز بمو السكف يا بالك. السكف باي. سلام. سلام. أنصاب دو خزار أربكم. مسرعت يزرار بون دي دلو هان اسمعني لك عطب ميه دي زيت اقرب سبي كيس حتاك مو مسالي زربا خمسي مساقون زربا لني مو خانو حوا دي خان وين حوا ورد حوا باي دي حوا قناي قبر كان بخو ميقا حوا دي خيلا حتاك انتاش اللي زقو بركم حوا تقون كم زقير كا انا حفت خي زلفني قبونا يكون نصص حقها تقاقي كنا زرار بنخل دينا
عفاني لهم ذكاء صبو عفاني خايم صاب دهرين الزرار الحمد لله أي أنا لا أتات حبيات النزنة برد حمات من رخيبي عندك صحيتو؟ ها؟ ماي بالبخري ولا لحفتي؟ كفت ماي كرنت بلا زنة برد كده ولا أنا اسمرة؟ أوه ناي اسمرة أنا اسمرة أنت قلت خي؟ كم يجي راح توقع زاتي رابط مسلك؟ حجسي أسبي زادي خدلي خدلكني؟ وحق خي؟ أسبي زخت قبر زمت أخن رأي مسيلني؟ حق هو خم مسلك. قنالومي أنا ديكون كون سخي خبا أسبي زخت وستي. هري تبقى لازم تكون نازخوني خن بر وه ملأ بلالك هري تبقى نازخوني وه سمر مسحان تبع أنت دكان وشو مي يقان زب زعم متزل أتناتي أتناتي كون بيني إن حدا رد خف قال جره لبها ناس بيزا زخون قزل هابن أنت بركو ويك ويك أقول لي حكم لني بس حدا كل تاني لا نقاره أنت بتحري أخا؟ زار ولا أخا تزاربه؟ أنا جنزبي أبو جبايس لزي غمت أبو حادة بوت خيتكن كاب حادة دكان زد لخن أسبي زاقبر أيملا؟ أنت ولا لحبت أنت أختي اسمع نزل لغي؟ كم زازب لك؟ بتحري تذا حيزنا أنا أفتح دكان استبح لنا خيت هو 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 ها حنت زمان هاي تصرنا تبن حماتنا من أوطان حتنا؟ ياريتا دونجي كارو سولومون اسمك هاكي؟ صبا الله احتقاق غان سولومون اسمي كالاك زيز زيك ملكا زلو بسروزا ترى دينا لنا انتاي ترى دينا كنت صحف تخينا احتتا نسال احام تسدس امام دين حجو انت قاقل لخ لحفتك أبك أبكر ما خالق سب عايزين لفن عايز أعرفني أيها زي بالله قال النبي عجز أتوك أزبان كم مسايكم كتزل لفن تعرفان كده ده يخونا دحام أظن دحاو بيج جزاز أتو كم نحوار الناس أنزوا زنبر إعدام سكان بس تنقع ذا حشة إذا بلا كذلوا طب الله تردي كلو تم بالور كيو زخوله جندلي والفزار الله حلينا يكون عن زارف زبنا جن صبوق نخد سقوم اتسع نخا مع رجلها نخد قبرين أنا زارب زلنا رجلها نخد سقوم كأمره إذا ما أزنا إذا زارب زلوا قديك من كم زما أزنا جزيك مسكر الله إلقا أوه حوات خونك نحط حليل الله لا حليل الله هيدك تبدي حريقة قتل سكبلي هذا غلعة أنا قال سمري كاب سمرينا تلا إحنا مسبلته أوه فريد اللهو نجيرني زدلا أسبي زهبيين كعيلني كل جنزو مسايس لازم أمتص كي تسكف من زدلا خن أسبي زوسة دايت ولنا أتي أتغرب كسكف زيت بالكن دا أخضر أخضر زه زه حزاني أنت هذا سكف اللوا حسك حسك قوز سكف يا بالك جنات صحيح أنا ولا لا أنا خص النافذة مسلك. ما تان جن زبين جزوق عطيلة، أفتح دكان دنبرة، لرجع بملو أخبلك خالي. بوا قوتات، بوا خارطونات، انتهى قبلك. نزاع دكان، جهو، أبيلة عربية، أنا أبيلة نجزح. هالرجع بركة. هالرجع بركة. هالرجع بركة. ولا كي ولا لا. ولا لا قوي ولا لا مخاني كأخفل طلوا. هاي لا. أتي أتبي دواي كزمت. واه. أتي السبايكونة. واه. حجسي.
نعم في تجازات خمي روح بس حني نزاد كان كم ملؤه خنا خانة عخسي كم تتجاز وحسر عبي له نعم خشيت ألكي حر أمتيا صبو أمتيا ولا لحظة كم أتحيش أمتيا عربي زعنا عبي له بالخمسات حر أمتيا حر ويا خبز تروح زخم كان عخا يا خنا كي أمتيا ولا لحظة أمتيا شو هالساتي خطير ولا لحظة في حكم تعلق با أمتيا ولا لحظة بروح معك معك عطره الحفتي اذا من دحامت كهفته اب اكلاس تزورد وقد اثر ودي يلا ناب نفسي سو الحنت تنقف انت يا امو فوس دفينا ترنا ويك ادحن فوي ساتنا نقوله كم الى من بوليس كسي سوما انت صار حفتي كم دز غبر امو تبوندي سلاز سايكوسوس غن مالك انت هديز بلاك دلخو ايكوسوسن كم تخين دامو بك انا عقيو وا تجنا عليك ساري ازي استنى عقا دحن اسكبل ساروس اندات انقلت خيلا اندات طببت خيلا فويساتنا قزانا خمس قيراتنا انت زبلخص اسخ بنفسك منعاك يا هو منعاكوا مخنياتو انت زي وعيليو نساتهم دليتو مبولو والا عفهم دم كساب زي سر بزاربو انا واقاته بيو نساتهم تعويتو مالتي ازخاء دوهما تحساسبان انقاسن زوالو دوي ازن ود خمزني نحبرات اسرنا زبكلو زرلو اندي اي تقدسلو اندي سارة حفتين عايزي استخدوني انا نازين خلا داير عفت ما جمعت خرج مرو خلا نازل نبرنا على شمالي ابزح جزل لنا ير مري انت عبته نسي يردعني اذا لكانا نخي نعبل دعنق تزل انت مخانو ابزح حلف ام في تلك يا مثلني انت تعي انت جبت لنا دحكا اذا نغير استفتي مخن بكلنا كو وكما صنع دي زوت اكو اذا نغير استفتي مون تلان من تداهلينا بيوزت تحتتي اب هيوت متحتات كن بصح يدليني عبته نسيت أنك تهد مليها. بخمي. نزد كنا نخيم عبل. زوجة سباتنا بد كنا نخيم متو. دفينا ملنا زلنا فوسي. نعو مكالة خلف فوس على الله ولا كله. هو. نحن نخيم نخسر سي زكالة خلف فوس له. أنت تأسم عزله. يا حبتي. والله نزب لك هذا له. وما خسر زدل سب دلي. من تداه اللي داره حن رأي تبو. تيلا خندي زين تفعني دحن دحني أبز حلف دويل الكي جناي العركنا بحكي أي عير أخوان مالتي بزعبات ماكينة خندي جيركا بولخت قبر كوي كعلتين بولخت قبر ده تايت أجمله مجمعش النا بايك تحلف كله أفتكر أجي مسأت خاكو أتصنحيله نتعطي استغفاني دحن دحن هيجيب عليك وقاي الله بتجخ سلم حويزا قد ايش ريل الكخيت رأي بتجخ انت بتجخ هذا اليوم قسني بعليك وقوي لا ابلا كله إلسا نسيت رأي الو لبلبي أبيكم دلهم أوكي دلهم ها قريبكم بك حره بك اول تبي حره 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 اول له له الله انت صعده صعده ده حره حره صعده حره ما حره حره
ሄደ ይክለክ ደለ ክሳብ ሐዳር ንገብሩካ ብጭቡ ጸገም ክልተ ሰብ ሐዳር እዚ እንተ ዘይበልና መብዛሕቱ እግዚአብሔር በመቀባል ዘረባይም ዝባሱ በመቀባል ዘረባይም ዝባሱ ለኸላስ ከመ ማለት ኪ ኩሉ ትብላም ሐቂ ዝመስሎ ሐጅስኑ ወለ ላይ ዝኾነ ኸታዕልል ያ ኸለኽስ ብጃኺ ጥንቀቂል ክተዛረቢ ኦኬ በዘራርባኽስ ኤልሲ ኣመቀባበል ዘረባኺና ዘላ ማለት ኖ ኖ ኖ ኖ ኣነ ኸም ማለት ኣይኮንኩን ታ መቀባል ዘረባ ባበይና ይትውሰድ እያ ሓረ ይድሓን እንታይ ዝተፈጥረ ፀገም ኣሎ ድዩ ገዛ ፀገም ወለላ ፋዘር ናይ ገዘብ ፀገም ኣሎ ሞት ጌጋ መን እዩ ትብሊ ኣነ ክስተሎ ክስተሎ ይብልኒ ብዝተኻእለ ንመጠን ክፈትሖ እየ ዝፍትን ዘለኹ ኣቦኸ ግን ሕሱም ሰብ መደናገሪ ኣቲ ብዛዕባ ወላዲ ትዛረበ ከም ዘለኹ ቅሩብ ርድአ ክሎ ብዙሕ ግዜ ሓቂ ክትከባብሉ ትፈትን እዩ እስ ኽን ኣቦኹን ሓቂ ካብሓት ኒ ብርእሳ ኮ ተቐበርኩማ ግዜ ኣሓልያ ግን ከም ማይ ንግሆ ብድፀር ተገሊፀ ኣመስለኒ እሂ ንሓት ነይ እዳተላገፅኩም ዓይኒ ዓሚ ተዘይረኣኹ ክሪ ክደሊኺ ስሞ ይፀበ እዩ ከይተሓስብ ዮ ኸማ ኣነ ዳኣ ሰብ መሲልን እንደ እምኒ ክቕንጡ ፀኒሐ ዘረክቕፅል እዮ بجدي عمره حتصير عندي هدمه بزي عندي كينا تفر ادماس ماني هون زغوغا كينا فاتر خاف فاتر دركا حالوني يا كاملو يكعل خلتاخ كزا نمخال كتكل مخالي وزدلي عقلكوا حيليون قنزة حمائي عين اللو مخقل نتبح زرقي Eritrean Gabla TV